اسہ بندغ اس اسہ وخت اس تغ ٹی خنا کہ اسہ بھاز بھلو پِر اس مریک، اور اگر پِر ئنا دیتے کس اس کنگ تو گنوک مریک۔ دا بندغ تینا تغ ءِ علاقہ والا تے پارے، علاقہ والاک دانا تغ ءِ سنجیدہ ہلتور۔ لیکن اسہ بندغ اس ہندن ئس کہ دانا تغ ءِ سنجیدہ ہلک اور تینکہ دیر جاگہ اس ڈکا۔ منہ وخت مس تو منہ وخت آن پد واقعی بھاز بھلو پِر اس کرے اور او علاقہ والاک کل ہمو پِر ئنا دیر آن کنگر۔ ہرا وخت آ کہ دا بندغ آک پِر ئنا دیر ءِ کنگر تو واقعی گنوک مسر۔ لیکن اے بندغ ہرا کہ تینکہ دیر ڈکاسس، او بندغ پِر ئنا دیر ءِ کنتو، او تینا دیتے کنگکہ۔ لیکن اوڑتون داسہ مسئلہ دا اسک کہ پورا شار گنوک ئس۔ واحد انگا بندغ او اسک کہ شار ٹی ساری ئس۔ لیکن ہرا وخت آ کہ شار والاک داڑتون ملارہ یا دا بندغ نا ہیت آتے بنگرہ تو اوڑا مخارہ، پاریرہ کہ نی گنوک اس۔ اور اسٹ ایلو تو تینا ہیت کرہ، پاریرہ کہ فلان بندغ گنوک ءِ۔ دا بندغ ہرا کہ واحد انگا ای اٹ داڑے ساری انگا، لیکن دا کل کنے گنوک پارہ۔ داڑا ہنداخس ذہنی پریشر بس تو او سوچا کہ ای ہم پِر ئنا دیتیان کنو اور ولدا ہندا بندغ ہم ہمو پِر ئنا دیتیان کنگک۔ ہرا وخت آ کہ دا پِر ئنا دیتیان کنگ تو دا ہم گنوک مس۔ ہرا وخت آ کہ دا بندغ ہم اوفتے آنبار گنوک مس تو داسہ دا اسٹ ایلو ءِ تینا پاننگ ءِ شروع کریر، پاریر کہ منہ وخت مست دا بندغ گنوک ئس، لیکن داسہ دا دیتیان کنگ، داسہ دا بندغ ساری مس۔ اگہ دا مثال ءِ نن ہرن تو بھاز وخت ہندن مریک کہ ہرا جاگہ غاتے ٹی بے وقوف آ بندغ آک رہینگرہ، اوڑے اسٹ عقل مند مس تو اودے بے وقوف سمجھنگک۔